تران مراگش ءِ چاروکاناں مئے مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ مروچی ما گپ کنگا یاں، مئے دومی بہر ایں گوستگیں پینل ڈسکشن ءِ کہ آئی تہا ما پہ بلوچستان ءِ سیاسی صورتحال ءِ سر گپ کنگا یاں۔ ہر کس ءَ کہ مئے اولی مراگش نہ چارتہ، ایشی مروچی دومی بہر ایں، ایشی اولی ءَ الم بچاری، پرچہ کہ مروچی کہ مئے دراہیں ڈسکشن، دراہیں گپ، دراہیں تسلسل شما اولی مراگش ءَ چہ گون انت روگا یاں۔ اے مراگش ءِ تہا ما ڈسکس کنگا اتاں، ہبر کنگا اتاں کہ پارلیمانی سیاست یا نیپ ءَ یا کہ بلوچ ءِ پارلیمنٹ ءِ روگ ءَ چے چے نقصان داتہ، چے فائدگ داتہ، آیا بلوچ کہ آزادی ءِ جنگ کنگا ایں، آ وتی آزادی ءَ چہ پاکستان ءَ شہ ایران ءَ گپت کرت کن گوں اے کنڈیشن، گوں اے صورتحالاں؟ بلوچانی تہا پارلیمنٹرین بباں یا کہ آزادی پسند، ایشانی تہا وت مہ وت ہما اختلافات چی آں؟ آیا چوشیں راہ نے کہ بلوچ وت مہ وت ہمے اختلافاتانی سرا یک علمی ڈسکشنے بندات بکن؟ ہمے آزادی پسندانی تہا کہ وت مہ وت کہ اختلافات ہستاں، مئے جہد ہست، مئے جہد ہمیش ایں کہ آیاں ہم بیاراں ٹیبل ءِ سرا، آیاں ہم بیاراں یکی دومی ءَ دیم پہ دیم ءَ، تاکہ لاجک و منطق و گوں دلیلاں راج ءَ سرپد بکناں کہ مئے راہ پرچہ جتایاں۔ ہمے رنگ ءَ پارلیمنٹرین اور بلوچ آزادی پسندانی درمیان ہمے ڈسکشن کہ بئیگ ءَ ایں، مئے جہد کناں کہ ایشرا ہوں یک مستریں سطحے ءَ ببراں۔ تاکہ مئے مردم یکی دومی ءَ را گوں لاجک ءَ، گوں منطق ءَ، گوں دلیلاں وتی موقف ءَ پیش کنگ ءِ کوشش بکناں یا کہ پیش بداراں۔ ہما مزاج کہ مارا پاکستان ءَ چہ داتہ کہ یکی منی فکر ءِ اختلاف داروک ءَ را وتی دشمن سمجھگ، ایش یک غلطیں سوچے، یک ردیں سوچے۔ بایدیں اختلافات راجانی تہا باں، قومانی تہا باں۔ بلوچ یک قومے، قوم ءِ تہا جتا جتائیں فکر ءِ مردم ہستاں۔ کسے پارلیمنٹ ءَ منی، کسے پارلیمنٹ ءَ چہ ڈن یک جہد و جہد کنگ ءَ ایں۔ بلے بلوچ ہرچی کس کہ مکتب فکر ءِ تہا ایں، بلوچ ءَ را ایز اے قوم یک نیوکلیس لوٹی، یک مرکزیت لوٹی۔ فکر ہر کسی وتی وتی آں، نظریہ ہر کسی وتی وتی ایں، بلے یکی دومی ءِ راہانی دیما اڑاند پیدا کنگ، یکی دومی ءَ را دشمن سرپد بوگ و یکی دومی ءِ مخالف بوگ یا کہ وتی طاقت ءَ، وتی انرجی ءَ، وتی جند ءِ قوم ءِ سرا خرچ کنگ، اے یک بلاہیں نقصانے منی چماں کہ اے مارا دشمن طبقہ آہتہ مئے تہا سر کرتہ یا مارا فیڈ کرتہ۔ گڑا بیا ہمے ڈسکشن کہ ما کنگا انت، ایشی تہا واجہ شبیر بلوچ، واجہ نادر قدوس، واجہ محی الدین بلوچ، واجہ رحیم ظفر آں۔ واجہ رحیم ظفر کمو انٹرنیٹ ایش مراگش ءِ تہا گون نہ ایں، بلے نادر قدوس، محی الدین بلوچ اور واجہ شبیر بلوچ تک آخر ءَ اے مراگش ءِ تہا ہمراہ آں۔ شبیر بلوچ، من تئی نیمگ ءَ انچوش کہ واجہ نادر صاحب گپ ءَ ات اور چیئرمین محی الدین ہمے گپ ءَ جنگ ءَ کہ ما جمہوری حوالے ءَ یا کہ پاکستان فیڈریشن ءِ تہا نندیں اور بلوچ ءِ تشخص ءِ یا کہ قومی بقا ءِ گپ ءَ کنیں۔ شما، شمئے زمانگ ءَ، شمئے پریکٹیکلی بی ایس او ہما زمانگ ءَ کہ شمئے دوران ءَ بی ایس او فیصلہ کو کہ یکے آزادی نیمگ ءَ شت، پدا پارلیمانی سیاست ءَ چہ جدا بو، آزاد بی ایس او جوڑ کنگ ءَ ہمے کنٹریبیوشن ءَ شمئے دست ءَ ہوں رنگ ءَ۔ گوشگ ءِ مطلب ایش کہ ہمے دوران ءَ فیصلہ بو بی ایس او ءِ اور مخلوقاتانی کہ مئے اسٹوڈنٹ ونگانی گپاں کہ آیاں گوں ما آزادی ءِ نیمگ ءَ ریاں۔ بلے پاکستان چونا انچوش کہ تو وت مثال دا دنیا ءِ ملکانی دگہ دگہ، پاکستان وت و یک مطلب جمہوری ملکے، پدا بلوچ ءِ واب ہوں بوتگ کہ مارا صوبہ خود مختاری برسیتیں، پاکستان ءَ صوبہ خود مختاری ہوں داتا گوں۔ گڑا انگت ءَ پاکستان فیڈریشن ءِ تہا نندگ ءَ شمارا وتی بقا ءِ ترس چی ہستیں کہ بلوچ ءِ بقا گار بی؟ من اول ءَ گپ ءَ تو منی گپ کمے کٹ بی، من نادر قدوس جواب ءَ دیگا اتوں کہ آ گوشگا ات کہ پارلیمنٹ ءَ ملا رول نہ کرتا۔ من گوشگا اتوں کہ ہمے وسائل کہ من ریکویسٹ گوشگا بلوچ ءِ قومی مڈی ایں۔ بلوچ ءِ آئی ءِ گتا قدوس بیزنجوئی است، پاکستان ءَ کہ کیس آرت قدوس بیزنجوئی گورنمنٹ ءَ ایشی وت بلوچستان اسمبلی پپٹ چنے حساب ءَ ایشرا پرمات، ایشی کے قرارداد پاس کو، ایگریمنٹ کو کہ نا بلوچستان ءَ برو مڈی ءَ بدے۔ مڈی کئی ءَ ریگا ایں؟ بلوچ ءِ مڈی ریگا ایں ڈنی کمپنیانی کرا اور پاکستانی کا بلوچ ءَ را چہ فائدگ دیگا ایں گوشے۔ مطلب ما ہمے گوشگا ایں پاکستان ءَ کہ آتا پدا پاکستان ءِ جند بھی انو پیرونائیڈ ایں۔ پاکستان گنوک دیگا ایں۔ پاکستان ءَ ہر دنیا ءِ تک یک قابضے بھی، آ قابض ءِ سر کہ آ کسی سر باور بھی آ وڑا نہ کنگش ایں۔ یک مردم یار کاری پارلیمنٹ ءَ آئی ءَ گئی کنے پدا دومی ءَ رو بائی جاگہ کارگا ایں گوشے۔ پاکستان ءَ نوں ہمیشہ نوں دومی تئی گپ ءَ کہ ما کائیں گوں تو گوشتہ کہ پاکستان ءَ چیزا ما سرپد باں یک زندگیں انسانی بھی یک قومے بھی آ قوم ءَ را اے حق است ایں، آ تاکہ آزاد نہ بیت بھی آ را حق کہ آ وتی وت واک و اختیار ءِ واوند وت بہ بی۔ بلوچ کجا کہ بلوچ ءِ وتی یک تاریخے، بلوچ ءِ ہزاراں سال تاریخ، بلوچ ءِ ادا وتی 1666 ءَ بگرے تاں کہ انگریز ءِ آیگا وت ادا حکمرانی کرتگ ات گوں ایشاں۔ بلوچ ءِ وتی کوڈ آف ایتھکس آں، بلوچ ءِ وتی ویلیوز آں، آ چہ پاکستانیاں، چہ دریاں شاں مختلف آں۔ نوں چون کہ پاکستان ءِ جند وت آتا، یک پاکستان ءِ جند ءَ را وتی وجود نہ بیتا، پاکستان ءِ جند ءَ را ہچ وقت نہ بیتا۔ پاکستان ءَ وتی ہیرو چہ سنٹرل ایشیا ءِ مردماں دزتگاں، غوری، غزنوی، بابر، آیاں زرتا وتی ہیرو کتگ۔ ہما بوتگاں کہ آیاں ادا قبضہ، ہندوستان ءِ قبضہ کنگ ءِ خاطر آتگاں اور پنجابی ءِ تعلیم چیر گتگ کہ تو ہندوستان ءَ قبضہ کن، آیاں وتی آتا ہیرو جوڑ کتگ۔ ایشیں پاکستان ءِ جند ءَ را وتی تاریخ ءَ، تاریخ نہ، تاریخ ہیرو ہا نہ۔ پدا میگ آتا، ما ہمے گپ نوں ہمے تک آئے گئے۔ پدا میگ آتا قبضہ کرتا، پدا میگ وتی یکے ہما سلیبس ذریعہ تعلیمی ہمے کہ نظام ہے۔ اور باقی وتی آدگہ پدا دگرا بل ہمے بلوچستان یونیورسٹی اچھا۔ یونیورسٹی آنی تا ویسٹ آ کہ بیتا، یکی بیتا ویسٹ فیلیا یونیورسٹی بیتا۔ آ ویسٹ فیلیا یونیورسٹی فرانس کہ بیتا، پدا ہمے اسٹوڈنٹ آنی کہ آئے گا، اسٹوڈنٹ آئے دا جدوجہد کرتا، اسٹوڈنٹ آئے دا اسٹرائک کرتا، برطانیہ تا کرتا، فرانس تا کرتا، کینیڈا تا کرتا، آسٹریلیا تا کرتا۔ 1969 دوران۔ گڑا ایشاں اے فرانس تا کہ کرتا، تو ایشاں یونیورسٹی آنی واسطہ آتا، ویسٹ فیلیا یونیورسٹی کے بیتا کہ یک معاہدہ کرتا کہ یونیورسٹی آزاد آں۔ اودا ہمے آ وتی فیصلیاں، یک پی ایچ ڈی ءَ رو، یک وتی تحقیق ءَ رو، آئینی تا ریاست مداخلت نہ کن۔ تو نوں پاکستان ءِ وڑیں جاگہ چہ، بلوچستان یونیورسٹی ءِ تہا چہ، یک جاگہ چہ، مئے کجا سسٹم پاکستان ءِ تہا کہ مارا داتگی کہ ما آزاد ایں، ما وت وتی وسائل ءِ واسطہ، وتی وسائل ءِ دارگ ءِ خاطر قانون سازی کناں اور ما وتی وسائل ءَ وتی بزگیں قوم ءِ سرا استعمال کناں۔ مارا یک است، ما وتی تاریخ ءَ وتی نصیر خان نوری، چاکر اعظم اور یا دگہ ہمے ہرچی کہ تعلیم ہر تاریخ آر ما وتی نوجوان نسل ءَ وانیناں۔ مئے نوجوان نسل ءَ را دزانی تاریخ وانینگ بیگ ءَ انت۔ مئے نوجوان نسل ءِ مائنڈ سیٹ چینج کنگ بیگ ءَ انت۔ مئے مائنڈ سیٹ چینج کنگ بیگ ءَ انت۔ یکے گوشے ایٹیٹیوڈ، یکے گوشے بیہیویئر۔ پدا مائنڈ سیٹ ءَ آ مئے چون بیگ ءَ انت، گوں ٹوٹل مئے بیہیویئر کہ رہے گا پاکستان ءِ تہا کہ تو مخلوق ءَ را گندے، یا کہ پنجابیاں گندے، ایشانی ڈیبیٹ و ڈسکشن گندے، آیانی تہا یک فرقے ما ظاہر کنی۔ بیت کا درآمد ہے، یکی شازیہ خالد ءِ کیس بہ بیت کہ شازیہ خالد بلوچستان ءِ سپوتی نہ بیتا، بلے بلوچستان ءِ سرزمین ءِ تہا آئی واقعہ بیت کہ یک پنجابی فوجی جنرل، منی خیال ءَ جنرل کمانڈر چی کہ گوما زیادتی کا نواب اکبر بگٹی ہما بلوچی کوڈ آف ایتھکس، اونر اور ہما مشن ءِ تحت آئی اگر رو گوما جنگ کا، آرا گوشی تو منی زمین ءِ تہا پرچا تے، پدا دومی تو پنجابی ءَ چا یکی مختار مائی بی کہ آ ماسی ءَ براس رو دگہ پنجابی ءَ جی۔ ہمائی براس ءِ شکار ءَ آ زالبول ءَ را رو پنجاب ءَ تو آئی مائنڈ سیٹ ٹوٹل مئے مائنڈ سیٹ مئے بری بری بیت کا، پانی تا تلخ کہ آ جدائیں گپے۔ ما گوشگا کہ مئے وتی روایات، مئے وتی ویلیوز، مئے وتی نارمز آ چہ درستاں مختلف اَنت، چہ پنجابی ءَ۔ بیائے مارا ہما پروٹیکٹ کنگی اور ہما حساب ءَ من نہ گوشی کہ یک مردمے کہ ہم منی پوائنٹ آف ویو انکاری کا مارا فورس بکنی کہ تو برو ہر کنا، ہر کے حق است انت، بلے حق ایش انت کہ تو وتی بیا دلیل بنیاد ءَ کہ اولا نادر گوشے کہ مارا دلیل بنیاد نہ، ما واحدیں مردم ادا بیتگیں کہ ما اخبارانی تہ برو بچا، ما آرٹیکل لکھتا کہ ما بالکل اختلافات ہستے، ما یکی پاکستان پارلیمنٹ تے پبلک مرحوم اختلافات تا، یکی بلوچستان باندا آزادی تو ملا دی نشتگا، ادا پارلیمنٹ تے یک بلوچی نشتا، حقا ادا نشتا، ادا نشت کرتگا، ما دشمن آرا نہ گوشا، ہنا وقتا دشمن نہ کہ آ گوں قابض ءِ ملا ڈیتھ اسکواڈ ءَ گوں نہ، بلوچ ءَ نہ کشی، بلوچ ءِ مکبری ءَ نہ کن، بلوچ ءَ را نہ جن، ترا وت آرا تو مکبر دشمن گوشت نہ کنے۔ اے وڑا کہ تو دشمنی اختلافات ءِ رائے دے، آ خراب ہے۔ باقی ما چون اختلافات ءِ رائے نہ کنی، ما وتی زمین ءِ تحفظ ءِ خاطر ءَ، وتی وسائل ءِ تحفظ ءِ خاطر ءَ ما گوشی کہ ما اے دگے، ما اے دگ ءَ رہے گا، اے رائے اور بہترین راہ ہمیش ہے۔ آ پدا let the people to decide who is on the right path, who is on the wrong path. آ پدا پبلک ءِ کار ہے، مخلوق ءِ کار ہے، مخلوق وتی بد و نیک ءَ مرچی زان بلوچ، منی جند ءِ اندازہ ہے، بلوچ ءِ نوجوان کہ کاگا بیت کن، مئے کمزوری گوشے، مانگتا بی ایس او کہ ہمیں 2000 ءَ بیتگ ات کہ تنجری، اشی دے یک پلس پوائنٹ من دیستگ ات گو کم ہے، بیت کہ تنجری نور رہے گا نہ، مسئلہ است آ جدا ہے۔ ایشانی تہ بیتگ ات گوں، انچو کہ سرا ما گوشتگ ات کہ مئے اے نوجوان ءَ، اے مئے مخلوق ءَ، مئے انسٹیٹیوشن جے کمزور بیتگ، آئی وجہ چون بیتا، ما وتی نوجوان ءَ را جوانیں ڈائریکشن دات نہ کرتا۔ ایشی جنرل مثالے، منا یہ گونڈو چک، منا تئی چکے، منی چکے، دومی چکے۔ ہمے چکا تو گوش برو یک میکینکے دستا بدے۔ ہمے میکینک سر ہنچو کا آخری یک میکینک جوڑ بی۔ ہمیشہ بزو برو یک مدرسہ یا ملا دستا دے، آ رو عالمی جوڑی کا یا دگہ وڑا نو مرضی ہے چیزی جوڑی کا۔ ہمے چکا تو برو یک اسکول یا بار آ ڈاکٹری جوڑ کا۔ نو مئے کرا کہ انسٹیٹیوشن بیتگا، مقصود انسٹیٹیوشنانی کمزوری بیتا کہ نوجوان آتگا مئے کرا، مئے کرا نو آتگا ما وتی مائنڈ سیٹ ارا دات کت نہ کرت۔ بلوچ ما وت آئیڈینٹیٹی کرائسس شکار بیتگا، کجا کہ ما وتی نوجوان ارا بلوچ ہما کوڈ آف ایتھکس بدی، بلوچ ہما مائنڈ سیٹ بدی کہ بلوچ مختلف ہے اور بلوچ ایش ہیں۔ من گوشگا منا فخر ہے، منا صد گشتہ فخر ہے کہ منی روایات، منی کلچر، منی ویلیوز چہ پنجابی ء ڈفر کنگ ء، چہ آ ریجن ء درس ء ڈفر کنگ ء۔ مرچی برطانیہ ء تو کائے، اے مارا وتی ویلیوز ء سرا فخر ہے۔ اور دومی ء بل باز بار کامن لا، کامن لا کہ انو پاکستان ء بھی کہ اگہ یکی وکیل پاکستان ء بھی بیگا کامن لا یا ہندوستان ء بیگا یا درا کامن ویلتھ کہ ہرچی کہ 57 یا 56 کہ ملک آئینی تہ بیگا، یہ برطانیہ ء آرتا۔ اور برطانیہ شک وارتا، برطانیہ ء تک وقت نومن ء قبضہ کرتا، اور نومن کہ آتکا 1200 عیسوی ء، گڑا آیاں آرتا اے ٹریڈیشن ء، اے روایات آیانی، آیانی شی روایات ء پدا آتکا مارا چون کنا، مارا میڈینگ ء خاطرا، مارا جدا کنگ ء خاطرا روایتانی خلاف، تئی ٹریڈیشن ء خلاف، تئی چیز ء، اور وت پدا ہما چیز ء جند ء بزو بیا ادا لاگو کا ایشی۔ منی گپ ء مقصد ایش انت کہ ہر کجا قوم است انت، آرا وتی زمین ء سرا نشتا۔ من گوشی بلوچ ء زمین بلوچ ء گیں اور بلوچ ء وسائل کے درگے آ بلوچ ء گیں۔ بلوچ ء را وتی نیشنل شناخت ء حق است کہ آ وتی نیشنل شناخت ء۔ من گوشی ما ایز بلوچ ہوں، ما کجا ایئرپورٹ یاری منا یک گوشی تو کہ منا پراؤڈ بی بی، منا فخر بی بی، من بلوچ، من پاکستانی نہ۔ پاکستانی ء منا گوشگ، گڑا من نیشنل، منی بزاں نیشنل آئیڈینٹیٹی گار ہے۔ من گڑا بزاں منی جند ہمیش۔ اصل ما گپا اتاں، چیئرمین نادر قدوس صاحب، کہ ما بلوچ ء پالیٹکس ء سیاست ء کہ ما پاکستان فیڈریشن ء نندگ یا پاکستان فیڈریشن درآیگ، شما پارلیمنٹیرین ء، پارلیمنٹیرین ء، شو بی ایس او ء، ما ہمے گپا اتاں کہ بی ایس او ء را بلوچ نیشنلزم ء اولی پلیٹ فارم بوتا، آہتہ پارلیمنٹ ء، پارلیمنٹ ء نقصان داتا یا فائدہ۔ بلے یک تجربہ مارا 88 الیکشن ء بوت تک روچ مروچی ہست ایں۔ نو ایشی طرح ما کمو یک جستے کنگ لوٹاں کہ 88 ء دہک ء ہمے دوران ء کہ بی ایس او ء ہمے قیادت یا کریم ورک تو گوش مردم اے پارلیمنٹ ء شتاں کہ شنگو ما وتی ساحل و وسائل ء رکیناں، متی مطلب قومی شناخت ء رکینگ ء جہد ء کناں، ما وتی ہر چیز کہ ہست ریسورسز وغیرہ، بلے مرچی انچو سال ء تجربہ ء چہ بعد، جی، آواز آئے گا؟ انچو سال ء تجربہ ء چہ بعد نی تو گندگ ء کہ ترا ہمے لگی کہ تئی آس ریکارڈک تی شو، تی سیندک شو، تی گیس شو، آیاں بیزار، تی ہمے لوگ ء وپتگیں مردمانی سہر گوشانی اوں برگ بئیگ ء آں۔ تو اے حوالے ء پہ دومی نیمگ ء تو چارے تی لیٹسٹ تریں الیکشن کہ انو بوتگ اتاں کہ تئی پارلیمنٹ، تئی ہمے پارٹی کہ اتر قوم دوست پارٹی گوشاں، گڑا ایشاں یک چیئرمین نی اوں آرت کرت نہ کو وتی نیمگ ء چہ۔ تو چی سرپد بے اے حالتانی بدلیاں؟ آیا اے مخلوقات نی دل پرشتہ یا اے مخلوقات معیار ء سر نیاہتگاں؟ شبزن، اصل ء بچہ معاملہ اشیں کہ یکے و اشیں کہ ما دو کسی مرحلہ مارا سیاسی، اسپیشلی جمہوری سیاسی کارکن کہ ما اے ملک ء نشتگیں اور اے ملک ء کستیں آئینی فریم ورک توکا وتی حوالہ ء کستیں یک جدوجہدے کنگا ایں۔ ما و ہمے سرپد بیں کہ ما کستیں یک، انچو ما ساری ء گو یک کستیں ایگریمنٹ یک سے قومانی درمیان ء ہمائی مطابق وتی یک سلسلہ ء۔ نی ایشی ء و ظاہر ہے بچا تو اگاں 88 ء چہ ایز اے بی ایس او ء پارلیمانی، بی ایس او سنگتانی، سوری، بی ایس او جند نہ، ایز اے انسٹیٹیوشن، بلے ما ہمے سرپد باں کہ وہدے بی ایس او ء ما سنگت کہ بی ایس او چہ پارک باں، یک وتی پولیٹیکل پارٹی ء رواں، پدا پولیٹیکل پارٹی 88 ء فیصلہ کاں پارلیمانی سیاست ء، بلے ہمے دورانیا کہ 88 ء بی ایس او کسیں فیصلہ کاں پارلیمانی سیاست ء روگ ء، اے یک جدائیں کستیں تجربہ ء، جدائیں کستیں سیاست ء مرحلہ ء گوں بلوچ کسیں پولیٹیکل کارکن ء، مطلب نوکیں جنریشن ء، آ جنریشن ء کہ پشت ء نیب شکل ء مئے پشت ء نشتگ ء موجود ء، آئی توکا میر غوث بخش بیزنجو، عطا اللہ مینگل، نواب اکبر خان، نواب خیر بخش مری، نوکیں جنریشن واسطہ یک نوکیں فیصلہ ء۔ بلے ہمیشی ہوار ہوار کستیں لہتے انچیں سنگت ہم ہستا کہ آ سنگتاں اے فیصلہ اختلاف داشت و انگا ہم اختلاف دارگا، انچو کہ مرچی شبیر جان دارگا ایں، دگہ شبیر جان ءِ کستیں سوچ ءِ بازیں مردماں آ کستیں ہمے سوچ ءَ را اختلاف دارگا۔ یکے وش ءَ بچہ ما بے تجربہ اے فیلڈ ءَ پارلیمانی سیاست ءَ روچ رند یکے 10 20 سال ءَ تو وتی ہما کیڈر کہ تیار کتگا، آئی ءِ کستیں مینٹل اپروچ دگری ءَ، آ کستیں قومی جدوجہد پارلیمانی سیاست ءَ کہ تو ما آتی گوستگیں انٹرویو ءَ ہمے گپ جتگاں، تو پارلیمانی سیاست ءَ روگا چہ رند نی آ کستیں مینٹل اپروچ، آ کستیں پولیٹیکل مائنڈ، آ سوچ، آ کستیں خدشات، آ کستیں امید تو داشتگا ایز اے پولیٹیکل کارکنے۔ و ظاہر ہے اے ملک ءِ اے جمہوریت ءَ گوں اے کستیں لولا لنگڑائیں پارلیمانی نظام ءَ ظاہر ہے آ چیز کستیں آ معاملاتاں تو گین کت نہ کنے۔ بلے پدا ہم من گوشاں کہ یک ادا لاتے معاملہ کستیں پارلیمانی سیاست ءِ ہم، مطلب انچیں معاملہ آں کہ آیاں مطلب ڈیبیٹیبل آں، آیاں کستیں آیاں سرا مئے کوسچن پولیٹیکل ورکر ءِ ہستیں، آ ما باز براں وتی ادارہ توکا ڈیبیٹ ہم کنیں آیاں۔ اے معاملاتاں پچے اے ملک ءِ سیاسی نظام ہمے پیما جوڑ ایں کہ ادا اگاں تو یک شر ءَ چہ شتریں مردمے کستیں اے نظام توکا راہ بدیئے، آ نظام کسے آئی ءَ را داغدار کنت پدا دیم the. پچے اے نظام جند ہمے وڑا کسے کرپٹ ایں، نظام جند ہمے وڑا دو نمبری سرا مشتمل ایں۔ ادا تو آئی ءِ کستیں اسٹیبلشمنٹ ءَ بچار، ادا تو سیول اسٹیبلشمنٹ ءَ بچار، ادا بیوروکریسی ءَ بچار، ہر جاگہ کہ تو چارے اے پارلیمانی نظام توکا اے ملک ءِ بازیں معاملات وت انگا کستیں حل طلب آں۔ لہذا نی ما وہدے کہ جمہوری پارلیمانی سیاست ءَ ادا اے حصہ ءَ اتکیں، نوں مارا دو کستیں مزنیں معاملہ درپیش ءَ۔ یکے وشا کہ ملک ءِ جمہوریت ءِ واسطہ ہر 2، 3، 4 سال واسطہ، ہر 5 سال واسطہ اے ملک ءِ جمہوریت کسیں ڈیریل بی و نوکیں نوکیں کسیں یک مخلوق ءِ کئے دیما و پدا اے ہما مردماں پدا ہما جمہوری جدوجہد کنوکیں سیاسی پارٹیاں انچو ڈیمورلائز کن، انچو ڈیپولیٹیسائز کن و ہما مردماں کسے اے ملک ءَ کاری، ہما کسے گروپاں ڈیولپ کن کہ آ غیر سیاسی آں۔ پچا آئی انٹرسٹ آئیں۔ نی پدا تو دگہ 10 سال، 5 سال و جمہوریت ءِ کستیں بحالی ءِ واسطہ تئی اسٹرگل ءِ، آ تئی قومی جدوجہد وتی جاگہ، تئی قومی کستیں وسائل ءِ جدوجہد وتی جاگہ، بلے ترا اے ہوں معاملہ ادا کستیں درپیش۔ نوں ظاہر ہے تو اے ملک ءَ آ وڑیں کستیں اے انچیں یک آئینی فریم ورک ءِ کہ ادا ما ہمے سرپد باں کہ معاملات اے ملکی سطح ءِ سرا معاملات است۔ آ کسے پنجاب ءِ دانشور انٹلیکچوئل بہ بی، یا بلوچستان انٹلیکچوئل بہ بی، یا خیبر پختونخوا بہ بی، یا سندھ بہ بی، آ درستانی کستیں اے ملک ءِ نظام ءِ سرا وتی وتی کستیں خدشات، وتی وتی قومی ریزرویشن ملک ءِ۔ انچو سندھ ءِ استاں، انچو بلوچستان ءِ استاں، انچو خیبر پختونخوا ءِ استاں، انچو کستیں بلوچ ءِ استاں۔ تو من کم و شمئے ڈسکشن ءَ گوش داتا، کم درمیان ءَ کاٹ بوتا، منا معلوم نہ چہ مئے نادر قدوس، شبیر جان درمیان چہ ڈسکشن بوتا۔ منی بھی کم گزارشات ایشے کہ مارا یک نیشنل ریکنسیلیشن ءِ نیمگ ءَ روگی ہے ایز اے بلوچ۔ بلوچ چنکس پارٹی استے، بلوچ چنک آرگنائزیشن استے، بچارے بلوچستان ءِ ڈی پولیٹیسائز کنگ ءِ واسطہ اسٹیٹ ءِ مزنیں رولے۔ ادے ادا مزنیں مزنیں جتغان دیما آرتگی، ادا مزنیں مزنیں اسٹیٹ، ہما کہ اسٹیٹ پلرز ءِ، آ بھی درمیان آتکے، آئی کوشش ایش کہ ما چون ڈی پولیٹیسائز بہ بئے۔ اگر بلوچستان تھا نظریاتی حوالہ غا ہر کس آ کستے کہ وتی نظریہ حوالہ غا جدوجہد کنے، وتی آئیڈیالوجی ءَ سپورٹ کنے، لیکن منی اپروچ یا منی سوچ ایش ہے کہ ما یک قومی جمہوری عمل ءِ تہا بلوچستان ءِ کیس ءَ ڈیفینڈ کنیں، بلوچستان ءِ ساحل ءِ وسائل ءِ دفاع کنیں، بلوچستان ءِ مخلوقانی کسر ءِ گڈ کہ گپ سنگت جتگے، سندھ ءِ کہ گپ جتگے، انٹرنیشنل حالات ءَ بھی مارا چارگی کہ انٹرنیشنلی بلوچستان ءِ تہا یا بلوچستان ءِ جیو اسٹریٹجک پوزیشن چون ایں۔ اے پوزیشن تہا کہ ہر کس، ہر سنگت ءِ وتی آئیڈیاز ءِ، ہر کس ءِ فارم آف اسٹرگل بھی استے۔ ما کس ہچ چیز ءَ کنڈم نہ کنیں، ہر کس ءِ وتی ذاتی رائے۔ لیکن من اے گوشی کہ جمہوری عمل ءِ تہا ما یک مضبوط، منظم، سنگل پارٹی ءِ بنیاد ءَ جمہوری حوالہ غا ما وتی جدوجہد ءَ دیما بریں۔ اور ایشی واسطہ لازمی ایشے کہ مارا مئے انچو بی ایس او ایکس کیڈر سنگتانی مئے سلسلہ چلگ ءَ۔ اے ایکس کیڈر ءِ بیسک مقصد بھی ہمیش ایں کہ ما بلوچستان ءِ تہا پولیٹیکل پارٹیز ءِ درمیان ما یک ڈائیلاگ شروع کنیں اور ایشی رندا ہما کہ دومی موقف ایں کہ باز سنگت گوشی کہ جمہوریت، پارلیمنٹ، ودن اسٹیٹ یا آئینی فریم ورک ءِ تہا جدوجہد بوت نہ کنت۔ آ سنگتاں گوں بھی ما گپ تران لوٹیں۔ شاید ایشی واسطہ یک فورم ادا مارا نہ رسی، اگر دگہ جاگہ مارا رسی، ما آئی واسطہ بھی تیار ایں، پرچے کہ بلوچ قومی تشخص، بلوچ قومی بقا، بلوچ سرزمین ءِ دفاع، بلوچ ساحل ءِ دفاع، انٹرنیشنلی من اے گوشیں کہ مرچی دنیا ءِ ضرورت چی اے؟ مرچی دنیا ءِ ضرورت، دنیا ءِ مزنیں قیمتی چیز ایش کہ انسانی وسائل، ہیومن ریسورسز۔ ما شما بلوچ ہیومن ریسورسز کرائٹیریا کجا تک پر کنیں؟ مطلب یک ما ساری ءَ چہ پسماندگی شکار ایں۔ مئے ایجوکیشنل ریشو استی۔ آ منی خیال نوں بھی 12 فیصد چہ زیادہ نہ ایں۔ سیمی مئے تعلیمی ادارہ چی حالت ایں؟ چارمی کہ ما، مرچی شبیر جان شما نشتگے ادا یا واجہ شمس تو امریکہ غا نشتگے۔ امریکہ غا ترا کس اے گوشگا کہ who are you? ترا کس شاید اے گوشے what are you? تو جرنلسٹ ئے تو ایز جرنلسٹ تئی قابلیت، تئی صلاحیت ترا کار دنت۔ ترا کسے نہ گوشی کہ تو بلوچ ئے، تو مسلمان ئے، تو بلوچستان تے چہ تعلق داری۔ تو آ ملک ءَ چے دات کنے؟ تو منی ذاتی رائے ہمیش ایں کہ بلوچ انسانی وسائل تحفظ، بلوچ انسانی وسائل پروموٹ کنگ، نوں آرٹیفیشل انٹیلیجنس زمانہ غا ما داخل بوتگیں۔ آرٹیفیشل انٹیلیجنس زمانہ غا تا کہ دنیا ءِ لوٹ چے، اے لوٹ ءِ حوالہ غا بھی مارا بے حال نہ کنگی ایں۔ جدوجہد وتی جاگہ اور دنیا ءِ، اگر ما شما دنیا غا چہ بیگانہ بھی نہ ایں، مارا دنیا گون چلگی بھی استے۔ تو من اے گوشی کہ اے سلسلہ تو مرچی ڈسکشن شروع کرتا، بلکہ ایشان ایک سیریز حوالہ بدے، مختلف خیال سنگتان تو بلوٹائی، تاکہ ما شما یک کنسنسس پیدا کنیں، پرچے کہ من شبیر جانا بھی اے نہ گوشی کہ مطلب آئی وتی اوپینین ایں منی واسطہ قابل احترام ایں۔ چیئرمین نادر قدوسی وتی اوپینین ایں منی واسطہ قابل احترام ایں۔ منی بھی یکے کہ منی یک اوپینین بھی سنگت منا بھی گوشداری، تاکہ ما شما نندے گپ شپ کنے، ڈسکشن کنے، ایشی رندا ما یک شما نیشنل ڈیسیژن زرت کنے۔ اور اے بھی ضروری نہیں کہ درا بلوچ اور بہ بئے یا یکجا بہ بئے۔ ہاں، جی ہو، تو ما ہمے گپا اتاں چون ڈسکشن حوالے ءَ چون ما یک جستی تری اش کناں کہ ما یک تجربہ چون آ بوت، ہمے اشتر ما گپا اتاں کہ پارلیمنٹ ءِ روگ یک تجربہ یک ریسورسزانی یک سلوگنے یک ہمے حوالے ما ریاں وتی ریسورسزاں بچارنا۔ پیسرا ما نادر قدوس صاحب ءَ جست کو کہ درا شوتاں رکینگ نہ بوتاں، ایون کہ تی زبان شو، تی کلچر شو، تی آرکیالوجی ہوں شو، تباہ بوگا ایں۔ اور دومی نے دگہ یک جستے تئی گونا ایشیں کہ ترا ما اے جستا کناں۔ ہاں، نو یک شک ما سوبین میں ڈسکشن مول و مراد ہمیشہ قوم پرستی یا قوم دوستی یا قومی پلیٹ فارم نیشنلزم سیاست۔ نی بلوچستان ءِ تہا بلوچ اسمبلی ءَ یا سرفیس ءَ کہ سیاست کنگا یاں، آ تو بلوچستان نیشنل پارٹی یا کہ نیشنل پارٹی ءِ نام ءِ سرا زانگ بنت کہ آ وتر قوم دوست گوشاں۔ نوں یک نیمگے ءَ کہ تو چارے کہ نیشنل پارٹی آ کہ بی این ڈی پی ایشانی انضمام بوت تو پدا نیشنل پارٹی جوڑ بو، گڑا نیشنل پارٹی وت وفاق پرست پارٹی اے۔ آئی ءِ نام ءَ چہ بگر، آئی جدوجہد ءَ چہ بگر، آئی چوشیں چیزے مینشن نہ کرتہ کہ ما بلوچ قوم ءِ قوم پرست پارٹی عملاً، مطلب، ایک وفاق پرست پارٹی آئی اوورآل درہیں جاگہاں کار کنگ ءَ ایں۔ دومی نیمگ ءَ تو چارے، بلے بلوچستان نیشنل پارٹی، ایشی مطلب ایش کہ ایشی تہا بلوچستان ءَ نشتگیں قوم، یک قومی نہ، ایشی تہا ہزارہ ہا، ایشی تہا پشتون ہا، ایشی تہا سندھی ہا، ایشی تہا درائیں بلوچستان ءِ مردم ہستاں۔ نوں تضاد ادا پیدا بوگ ءَ کہ اے پارٹیاں تو قوم پرست پارٹی گوشت کرت کنے بلوچانی؟ واجہ بچارے، من بی این پی ءِ بھی ترجمان نہ اوں، من نیشنل پارٹی ءِ ترجمان نہ اوں۔ بی این پی و نیشنل پارٹی ہمے وجہ ءَ منی واسطہ قابل اعتماد، قابل عزت اے، قابل اعتماد اے، قابل، مطلب، پرچے کہ ایشی تہا، مطلب، بی ایس او ءِ سابق سنگتانی اکثریت اے، آئی مائنڈ سیٹ نیشنلسٹ بوتا، آ نیشنلزم ءِ پرچار بھی کنگا ہے، آئی نجی ڈسکشن تا ما نندی، آ تو وتی ءَ نیشنلسٹ گوشی۔ حقیقت ءَ بلوچستان نیشنل پارٹی تا پشتون بھی استے، ہزارہ بھی استے، حتیٰ کہ پنجابی بھی استے، کرسچن بھی استے، سیم ہمے وڑا نیشنل پارٹی تا بھی استے۔ لیکن سر، نیشنلزم، بلوچستان نیشنل پارٹی بھی نام نہ کہ نیشنلزم، مطلب آئی بلوچستان نیشنل پارٹی بلوچ نیشنلزم ءِ سمبل ہے۔ بلوچ نیشنلزم ءِ سمبل نیشنل پارٹی بھی نہیں۔ بلوچ نیشنلزم ءِ سمبل، منے گوشی کہ دومی کس نہیں۔ سمبل مارا شمارا جوڑ کنگی ہے۔ ما شما یک پراسس ءَ شتگا، یک پراسس ءَ روگا ہے، ہر کس ءِ وتی اسٹرگل ہے، ہمے اسٹرگل ءِ تھا ما شما کوشش کنیں یا مئے کوشش ہمیش ہے، مئے لوٹ ہمیش ہے، مئے اسٹرگل ہمیش ہے کہ ما بلوچ قوم ءَ یک انچو پارٹی بدئے کہ آ یک قومی پارٹی کرائٹیریا چہ کئیت، آ جمہوری بہ بی، آئی تہا ڈسکشن ءِ گنجائش بہ بی اور آ جمہوری عمل ءِ تہا وتی کردار ادا کنے۔ اور دومی حوالہ بلوچستان تہا ایک مزاحمت بوگا ہے۔ آ مزاحمت ءِ وتی ایک لیڈرشپ ءِ، وتی ایک سینٹر کمانڈ ءِ، آ مزاحمت ءِ مطلب وتی فیصلہ آنے۔ تو منے گوشی کہ مان چونکہ جمہوری و سیاسی جدوجہد ءَ یقین داری، سیاسی حوالہ ءَ منی لوٹ ہمیش ہے کہ بلوچستان ءِ تہا یک قومی جمہوری پارٹی ءِ اشد ضرورت ہے۔ اے ہمے پارٹیانی انضمام ءِ حوالہ ءَ بہ بیت، اے ہمے دانشور کہ مئے نوں آئسولیشن ءَ شتگیں، ایشی شراکت ءِ حوالہ ءَ بہ بیت، باز پولیٹیکل ورکر ایشی آئی اے پارٹیانی عمل ءِ حوالہ ءَ آئسولیشن ءَ شتگیں، ایشاناں یکجا کنگی ہے۔ اور مارا قوم ءَ نوکیں سیاسی طاقت ءِ مطلب زیادہ ضرورت ہے۔ اور اے سیاسی طاقت مارا یورپ ءَ چہ نہ رسی، لندن ءَ چہ نہ رسی، امریکن بھی مارا سیاسی طاقت دات نہ کنے، رشیا بھی مارا دات نہ کنے۔ مئے شمئے چنکہ کیڈرز ءَ ہما بلوچ ءَ وتی قومی جدوجہد، وتی قومی پارٹی، وتی ساحل، وتی وسائل ءِ حوالہ ءَ ما شما نندی اور یک لائحہ عمل اور یک دیم مستقبل لائحہ عمل ما دات کت کنیں۔ جی، منتوار۔ ما یک جستے گڈ سرا شبیر بلوچ تر کناں، پدا شمدا ہلاس کن دیوان۔ انچو کہ شما گپا اتاں، واجہ نادر قدوس صاحب گوشگا یا واجہ محی الدین صاحب گوشگا یا کہ ڈائیلاگ ءِ گپ یا ڈسکشن ءِ گپ یا کہ دومی ءَ را کنونس کنگ ءِ گپ، بلے ما پیسر مدام من دیستہ فیس بک ءَ ادا اودا ہر جاگہ کہ ما بازیں جاگہ دیستہ کہ مئے مردم ہما گپ ءَ کہ ما گوشیں کہ منی وتی گپ ءَ دومی ءِ سرا حاوی کنگ، یک قومے بلوچ، بلوچ ءِ تہا مطلب سیاستدان ہوں ہستاں، پارلیمنٹیرین ہوں ہستاں، آزادی پسند ہوں ہستاں، سائنٹسٹ ہوں ہستاں، سردار ہوں ہستاں۔ گڑا آزادی پسندانی یک سخت رویہ گوں پارلیمنٹیرینانی سرا ہستے۔ شما پرچہ پارلیمنٹیریناں وتی دشمن سمجھے؟ ما شمس بلوچ ترا اولا گوں من دشمنی ءَ ہما ایشی سرا آرٹیکل لکھتا، برے چاری بیت کہ نادر قدوس ءَ نہ دیستا، برو ہما کوہنیں ہمے خاص کر سنگتانی درستانی آرٹیکل ءَ چاری گوشے، آ ما کلیئر کرتا۔ دومی مئے وتی ایکسپیرینس ایں بلوچ ءَ اگہ چارے گوشے، ما تو بلوچ ءَ قابض پاکستان ءِ نظام ءَ ما تو گوشی ما تو حقا نہیں۔ اور ہر جاگہ کہ پاکستان نہ ڈیموکریٹک ملکے، نہ پاکستان ءَ جمہوریت ءَ، مئے ایکسپیرینس ہمے گوشگا ایں اور ما اشا ثابت کرت کنوں۔ نوں تئی کرا ٹائم بھی کم ایں کہ بلوچ ءِ ہر مردم ءَ، چاہے آ شے بی ایس او ءَ در اتہ، چاہے آ شے مڈل کلاس ءَ در اتہ، چاہے سردار ءَ در اتہ، ہر جاگہ ءَ در اتہ، ما بلوچ ءَ تو کلاس ءِ تہ بار نہ کنی۔ بلوچ یک قومے، مطلب قوم ءِ منی جند ءِ سوچ ءِ تہ قوم ءِ مثال ایش ایں کہ مرد چم ءَ، چمارا درد بی، گوش ءِ درد ءَ محسوس کن، گوشارا درد بی، دست ءِ درد ءَ محسوس کن، دستارا درد بی، دل ءِ درد ءَ محسوس کن۔ آ دل ءَ نہیں کہ گوش ءِ درد ءَ محسوس مکن۔ مطلب قوم ءِ مثال ہمیش ایں۔ پدا قوم پرستی ہمائی، ہما جذبہ ءِ نام ایں کہ ترا قوم پرستی ءَ دا ما آئی تو الگ چیزے چے۔ باقی مئے وتی جند ءِ ایکسپیرینس ہمے گپ ءَ جنگ ءَ کہ ہر کجا مردم آتا، نعرہ داتا، گپ جتا، پدا اے مردم کہ پاکستان ءِ قابض ءِ پارلیمنٹ ءَ شتگاں، انچو کہ برمودا ٹرائنگل، ہر جہازے اٹلانٹک ءِ برمودا ٹرائنگل ءَ اگر رو، آ جہاز گار ایں۔ گڑا اے مردم شہ بلوچ ءِ منا ہما موقف ءَ، بلوچ ءِ ہما چیز ءَ، اسٹینس ءَ شاہی گڑا اے مردم گار بیتا۔ پرچہ کہ انچو کہ وت نادر قدوس ءَ سرا گوشت کہ پاکستان ءِ ہما نظام مارا اے وڑ نہ دیگ ءَ۔ ما ایشی یک دگہ یک مثالے دیں، گیبون است، گیبون ءَ یک مردے، آئی نام عمر بنگو، انو مرتگ ات گو، عمر بنگو بیتا۔ عمر بنگو 40 سال گیبون ءِ تہ حکومتی کرتا، افریقی ملک ایش۔ گڑا آئی ٹیکٹس ءَ گوشے، ٹیکٹس ٹوٹل پاکستانی ہمے سسٹم ءِ وڑا آئے گا۔ آئی ٹیکٹس اے بیتا کہ ہر مردم عمر بنگوئی خلاف ءَ کہ رو، منا یا اپوزیشن ہے، گڑا یہ چونکہ آرا لالچ داں، کسان کسان منا لالچی داں کہ ترا ما اے دیں، ترا آ دیں۔ گڑا اے 40 سال انچوش کن، پدا وتی مخالفان انچو کسان کسانی چیزاں میڑی نی، کسانی چیزاں کن، وت پدا انچو بلینئر، ٹریلینئر بھی کرا بھی اور مخلوق کے بے انتہا غربت ءِ جیل ءَ زندگی گوازینا۔ نو پاکستان ءِ تو کہ نظام ءَ چارگ ءَ، پاکستان ءِ بھی نظام سیم ہمے وڑ ءَ بیگ ءَ گوشے۔ ہر مردمے کہ ایشی سسٹم ءِ تہ ریگ ءَ گو، آ بجائے بلوچ جگہ پاکستان ءَ پرچہ موقف ءِ حمایت کنگ ءَ ایشی۔ ما تو ہمے گوشگا، مطلب پاکستان ءَ گا تہ رو، آ بلوچ ءَ تقسیم کن۔ یک مستریں آئی پدا مثال ہمیش، ما تو اول گو کہ بلوچ بی ایس او ءَ دا، پدا آتا ہمے مردم کہ جی مکرانی، جہلوانی، بلوچ، براہوئی، پدا مکران ءِ تہا اتاں گوشی پنجگوری، تربتی، تربتی، گوادری، نادر قدوس بھی ہمے دیں، درا بھی ہمے دیں۔ پدا وتی ووٹانی تہا آخری ہما علاقہ یعنی تہا اتاں گوشی نقیب بلوچ، پدا گوشی ہما ما وتی علاقے دیستگاں، یا کہ درزادگ پلانا، زگری مسلمان، ملا ہنچو تقسیم کو بلوچارا، ہنچو تقسیم کو آخری ءَ ای کہ جدوجہد مبوت ہے، بلوچ ءَ تو وت نامی نیست ات، بلوچ ءَ را انچو کرتگ۔ یک لیڈرے آتا، ہندوستان ءَ آتا، ہندوستان ءَ بھی قابض ہمے حرکت کرتگ ات، گوں برطانیہ ءَ کرتگ ات۔ برطانیہ یک تو جناح ءَ استعمال شبیر جان، من دو گپ جنگی ہیں، شبیر جان ءِ گپانی باوستا۔ بلے، بلے، ہو۔ ہاں، ما گوشے کہ یکی ہندوستان ءِ تہا اتکگ ات گوں، انگریز ہمے چیز کرتگ ات کہ ہندوستان ءِ درست سماج تک یکی مسلمان ءِ ذریعہ کو جناح استعمال کو۔ پدا علاقیانی ذریعہ کو، دومی کو، گڑا اودا سردار پٹیل کہ گوشگا کہ سردار پٹیلی وژن مبوتیں، سردار پٹیل سوچ مبوتیں، سردار پٹیل آئیڈیا مبوتیں، مرچی ہندوستان 40 ریاست تقسیم ءَ۔ ہندوستان ءَ مرچی 40 دگہ، ہندوستان ءِ سائیڈ ءَ 40 دگہ ریاست جوڑ بیتگ ایشی۔ بلے ایشی ہما حکمت عملی بیتگ کہ آئی گوشتگ کہ ما ہمے کہ اولا گوشگ کہ ما یکیں ہما بچنے تا مئے ٹری، مئے بنیاد، مئے روتگ یکے۔ اے قابض آتن نوں ایشرا ما کرتا، مئے سیولائزیشن درا یکے، گڑا آ شتا ہمے درائے مردمان گتا، گوں ایشان ڈیبیٹ کرتا کہ قابض پروپیگنڈیاں تا میائی، ما شما یکجا ما یک طاقتی با۔ اور مرچی آ بیتگا آ ہندوستان چہ چون ہے؟ مئے ہندوستان پدا بھی مختلفیں قومیت، مختلفیں زبان، ما یک قوم، یک نسل، یکیں چیز، پدا مئے تئی اے تقسیم کے آرتا ہے؟ آزادی تحریک آرتا، پاکستان آرتا، منی سوال شمدا مدے۔ اچھا، جب پارلیمانی سیاست خرابی، پارلیمانی سیاست نزوری درا وتی جاگہ ہستیں، بلے بچا اگاں تو ایشرا برمودا ٹرائنگل سرپد بے، گڑا نواب خیر بخش بھی ہمودا شتا، نواب اکبر خان بھی ہمودا شتا اتکا، میر غوث بخش بیزنجو بھی ہمودا شتا اتکا۔ ہر کسی وتی کردار، آ کردار انسان وتی پرسنل کریکٹر ءَ ہر جگہ کہ سنبھالی داشت کن، یہ تو داری۔ چہ بلے یک نظامی توکا صد قسطیں خرابیاں۔ تو وتی اسٹرگل ءَ وتی قومی تصورات ءِ بنیاد ءَ، وتی قسطیں قومی شعور ءِ بنیاد ءَ کنے۔ دومی گپ اشی شبیر جان، یقین بزانے شما کہ ما 88 ءَ چہ مئے سنگت کہ مرچی ما پارلیمنٹ ءَ مشتنے، مرچی بلوچ پولیٹیکل پارٹی پارلیمنٹ ءَ، پارلیمانی سیاست ءِ نیمگا مشتنا۔ اے قسطیں زوراوریں مخلوق ءَ، اے درستیں شپوک، درستیں کریمنل، درستیں گنڈا، درستیں بازاری مردم برتگ اتاں پارلیمنٹ ءَ، اور مرچی درو مئے شمئے لیڈر اتاں۔ مرچی، اگاں مرچی مئے وا یک مشکلے مارا پیش اتکا کیچ ءَ، من تو ہمے سرپد باں کہ ما اگاں اے اسپیس ءَ را یل داتے، اے کسے خلا ءَ یل داتے پارلیمانی سیاست ءَ گانا، مرچی مارا ہر جاگہ مشکل درپیش ءَ، ہر جاگہ کریمنلے ہستا، ہر جاگہ ڈکیتے ہستا، ہر جاگہ گنڈائی ہستا، ہر جاگہ نان پولیٹیکلے ہستا، منی تئی لیڈر ءَ مرچی ادا کسے۔ مرچی ہر چیزیں، بلے بی ایس او چہ درتکگیں یک پولیٹیکل کارکنے، چلو ہر چیزیں آ وتی کسے پارلیمانی رول ءَ آ پیما کہ منی تئی تصورات ءَ، منی تئی کسے خواہشات ءَ ممکن ہے آ وڑا کسے پورا کتی نہ کن، بلے ہمے اسپیس خالی نہ کتگے۔ پدا ہم بلوچ ساحل ءِ گپا جاں، بلوچ وسائل ءِ گپا جاں، بلوچ زبان ءِ گپا جاں، بلوچ سرزمین ءِ گپا جاں، بلوچ یکجہتی ءِ گپا جاں۔ باز مشکلات ہستاں، باز کسے مارا کار کنگی ہیں، باز کسے مارا انگت ءَ کہ معاملات ءَ، مطلب ڈیبیٹ ءَ روگی ہیں، مارا گرینڈ ڈائیلاگ ءَ روگی ہیں، گرینڈ قومی ڈائیلاگ ءَ روگی ہیں۔ ایشی بارہ درستیں معاملات مارا وتی کسے باریک بینی سرا چارگی ہیں کہ مئے قومی نزوری کجا چے کسے ما زرتا اور کجا چے مارا قومی نزوری کسے مئے درمیان پیدا بیگے۔ بلے مقصد درانا چی بنیاد بنشت ادا کہ مارا یکی دومی برداشت کنگی ہیں، یکی دومی کے احترام کنگی ہیں اور ایک کسے قومی جہدے، ہر کس وتی جہد ءَ وتی وڑا شاید ہر کس بہتر سمجھی۔ ما ہمے سرپد بیں کہ ما جمہوری پارلیمانی نظام ءِ توکا وتی حصہ ءَ دیگا ایں، تو ما وتی حصہ ءَ کسیں یک بہتریں اندازے ءَ دیما برگا ایں۔ منتوار سر۔ جی شبیر، تو گپے جنگ ءَ ات ئے؟ ہاں، من گپے کنگا تو نادر قدوس منی کلا بار بار ہمے گپ جنگا جمہوری، ما یک چیزے است کہ ڈیبیٹ بی نا، ڈیبیٹ تا یک لفظے روش ٹیپ، ملا ٹیپ، ملا تئی، ملا تو کہ بچنا کہ رے گئے کو تئی ملا ٹی ملا ٹائپ۔ تو یک گپے جنے، ٹائپ مقصد چی ہے؟ اے تئی آڈینس ہے، ملا تئی مخلوق کی آڈینس چی ہے؟ پدا پی تئی پرپس چی ہے؟ ملا اے یک چیز ہے۔ دومی پدا کہ ڈیبیٹ بی، بک کتابے یکے لکھی، آرٹیکلے یکے لکھی، اسپیچ یکے دا، ملا حق سر وتی رائے است انت۔ قومانی تا کہ اودا برداشت نہ بی، قومانی تا کہ اودا ڈیبیٹ و ڈسکشن آنی تا آئینی دلانی تا پپو جگر و مچن مضبوط نہ با، آ تو کرت نہ کنن گیشی۔ آ دلیل کی دلیل تا پدا کہ یکی ار گوشن، آ گوشن بائسڈ بی نا، بائسڈ آرٹیکلے بی، بائسڈ کتابے بی، دگہ یکی بی نیوٹرل بی گوشن کہ آ نیوٹرل یا کتابے یا بکے۔ نو مئے مخلوق کہ ما مردمان تا ما ڈیبیٹ کنگا ہیں، گڑا ما یکی گوشی کہ من گپ جنگا، منی بیت کا دلیل آ، دومی گپ جنگا آ جاریان ہے، بابا جاریان ہاں بیت کا ٹون تا فرق بی مردمانی، ٹون دگری، بلے من گپ بی کنگا، من بی ترا دلیل گو، دلیل گو گپ کنگا۔ من اینا کہ من ترا گوشو کہ نا تئی من رائے، من فورس کنی ترا کہ تو منی رائے بزور۔ اے وت یک غلطیں سماجے ءِ، غلطیں سوسائٹی ءِ بنیاد ءِ۔ ما چشیں سوسائٹی ءِ بنیادی ایر کنگ نہ لوٹگا ایں۔ گوش مئے سکول ءِ تھاٹ ہستیں، مئے سنگتانی کہ رائے ہستیں، تو ما وت ما وت ڈیبیٹ کناں نشتگاں۔ ما گوشگاں کہ ما اگہ باندا بلوچستان یک جوڑ کناں، ما ترا یک مثالے دئیں کہ ہرچی بیت کہ باز مردم گوشے ہرچی کا دنیا ءِ تہ 98% کہ ہمے کہ مخلوق شہ قابض ءَ شہ آزادی گتا، شہ جابراں آزادی گتا، آنی تہ 98% برے تحقیق کنی، من ہرچی کہ وانتا، 98% ہما مردم بیتگاں کہ ایشاں حتی ویسٹ ءَ یونیورسٹیاں، کالجاں، بلا بلا اداریاں وانتا، ایشانی جند ءِ دماغ ایکسپوژر آتا، ایشاں دنیا دیستا، گڑا اے آتگاں وتی ملکانی تا ایشاں اوپن طریقے کار کرتا۔ اور آئے مطلب پیٹر the great, روس کے انو ما ساری بھی تو روس کے انو یاد تا پیٹر the great, آ بیت کا آئیون the terrible first زار بیتا۔ بلے پیٹر the great بیتا کہ آئی رشن مزن رشن نام داتا اور آ ٹوٹل وتی ملک آرا یک جوانیں ملکے جوڑ کو۔ وجہ ایش کہ آئی آتا دا ویسٹا وانتا، دنیا دیستا، چیزاں دیستا، گڑا ہمارا برتا۔ نو ما کہ the debate ہی کنا، میں بھی ڈیبیٹ، من وتی منی ذاتی رائے بیت کہ تو غلط، اختلاف دارگ ترا حق کا، محی الدین ہا، دومی بلوچ راستے، بالکل آرا یہ حق کا کہ ہمیں سرا تنقید بھی پگا، میں پالیسیانی سرا بھی تنقید کا، میں ہر چیز گندی، ما آرا گوں مزنیں دلی ءَ گوں مزنیں گردے ءَ۔ شبیر جان سوری، شبیر جان سوری، من ترا، نا سر، من ترا انفرادی حوالہ کوٹ نہ کنگا۔ من جرا، ما دے ایز اے معاشرہ۔ من سرپد بیگا، ما تو ہما سکول ءِ تھاٹ ءَ گوشگا، ما وت ما وت ہمیں گومے ہر کس تو گوشگا، میں وت ما وت بھی ڈیبیٹ ہے، جی، جی، میں وت ما وت را عادت ڈیبیٹ ہے، ما بھی درا بھی گوشتا، میں وت ما وت تے یہ کنسنسس نو جوڑ بیگا کہ مارا یہ چیزانی تے یہ وڑا رہی گی، باندا تے بلوچستان یہ وڑ بی بی، بیت کہ ایشاں دومی دگہ تو گوشے کہ ما سرا بار بار گوشگا کہ ما گوشگا کہ ہرچی کہ بی ایس او ءِ سرا نو درو پروگرام جوڑے۔ بی ایس او ءِ سرا یک کی است کہ اسٹوڈنٹ، ما سرا گوشتگ جی یو پی ایس، ملا جنرل یونین آف فلسطین اسٹوڈنٹ، یاسر عرفات والا۔ اے بیتگا ملا مزنیں رول ادا کرتا فلسطین تحریک ءِ تا، مستریں رول ہمے اسٹوڈنٹانی بیتا ایشیاں۔ ہما کہ درا آئینی ڈنی سفارتکاری کرتا، دومی کرتا، آئینی تبی بیتگاں گو ہما رول بی ایس او ءَ بھی ادا کرتگ سرا کمے۔ پدا بی ایس او ءِ تا چون بیتگ، ما وت بھی بی ایس او ءَ بیتگ گوشیں۔ ما ادا اتگ تنگ درمیان ءَ بلا ما کجا پارٹی ءَ تا ٹوٹل مئے تا یہ نہ بیتگ اسٹوڈنٹ ءَ تربیت دے، اسٹوڈنٹ ءَ سوچ دے، اسٹوڈنٹ ءَ ڈائریکشن دے کہ اے پارٹی ءَ گونو ما تو ہمے وقت گوشگا تو اے دوران ءَ اے پلان علاقے ءَ گی، اے پلان علاقے ءَ گی۔ بابا من وت آتگ نوں من یک اسٹوڈنٹ یوں، من ترا انچو سرا مثال داتے کہ یک مردمے تو آرے برے میکینک کے دستا کہ میکینک بھی ڈاکٹر، اداری کرے ڈاکٹر، من ادا آتگ منی چون کہ منا وتی قوم خلاف نفرت گوشگ بھی۔ نوں ما ہمیشرا کہ جوانے ادارہ پہ کنا، ترکیہ یک مثالے من ازاں شما اشکتا جان نثارز، جان نثارز ہستنت کہ ترکیہ کہ وقتی کہ مشن بیتا، ایشی امپائر کہ بیتا، اوٹومن امپائر، سلطنت عثمانیہ، اے ہر جاگہ شتا قابض کہ بیتا، ہر جاگہ جنگی کہ لڑتا، گڑا ایشی گونڈوانا برتا پدا قیدی کرتگا، ہر کسی کہ جاگہ شتا گونڈوی برتگا، گونڈوانی زرتا آرتا۔ من یک مثالی جنرل دیگا، وتی تا ایشانا تربیت داتا، ایشانا فوجی تربیت داتا، ایشانا جنگی تربیت داتا۔ ایشی بہترین کمانڈو بیتگا اوٹومن امپائر آ دورانا کہ باز جاگہ شیشی ساری بیتا کہ مشن بیتا گوں تئی رومنانی آیانی پراکسیز، مرسنریز بیتگا۔ ایشی گوشتا مرسنریز کار نہ دیں، بیا نوں ما ایشرا نوکیں شفٹ دیں۔ ایشی کہ ہمے کہ گونڈوانا برتا، ایشانا تربیت داتا، پدا ہر بادشاہ کہ بیتا، بادشاہ ءِ مستریں پروٹیکٹر، مستریں تحفظ کنوک ہمے مردم بیتگا۔ آ نوں پدا الگے کہ آئی چون کرتا، آئی وت آیانا تربیت داتگا ایشی۔ آ باز بہادر بیتگا، آیاں جنگ لڑتا، اور گیشتری کہ فتوحات ترکیہ را داتگت ہمے جان سر کہ نوں ما گوشاں کہ یک انسٹیٹیوشن ما بی ایس او ءِ خاص کر گوشگا سرا گپ ایں، تو منی خیالا پوائنٹ نوں ما وائنڈ اپ کنیں کہ بی ایس او یک اسٹوڈنٹ ایں، یک ادارہ، مطلب اسٹوڈنٹ ایں۔ ما بی ایس او ءَ را بایدیں یک سوچے بدیاں، مارا یک فکرے بدیاں، ما آرا بلوچ ءَ گوں ہمگرنچ کناں کہ وتی تاریخ ءَ بزاں، وتی کلچر ءَ بزاں، وتی نارمز و ویلیو ءَ بزاں۔ ما بی ایس او بایدیں پاکستان ءِ نظام ءِ خلاف ءَ اینٹی وائرس ءِ کردار ادا بکاں۔ اے نہ کہ ابرو ٹروجن ہارس ءِ کردار ادا بکاں، آرا بداری بلوچ ءَ را بایدیں یک بداری کہ نا تئی ایش۔ ما تعلیمی ادارے کریگا یا، مئے اے انو نوکیں کہ نسل ءَ ہمے 20 سال، 40 سال، 50 سال کہ مئے مائنڈ سیٹ جوڑ بوتا، ایشی تا یکے ایگری کن، ڈس ایگری کن، ما گیشتر پنجابی ءَ شے متاثر بیتگاں، ما شاہی انفلوئنس بیتگاں۔ بجائے کہ ما پشت وتی جند چیزاں بداشتیں، ما وتی بیتگاں، ما شے پنجابی۔ ایش کجا بیتگاں؟ شمی ادارہ و شمی انسٹیٹیوشن۔ نو ای انسٹیٹیوشن منا ای وڑ فائدہ دات نہ کن۔ ہاں، تنا وقتا کہ ما ایشی تا ریفارم میاری، ما ایشی تا بہتری میاری۔ جی۔ جی۔ شبیر جان، یک دانشوری قولے، اگر منا 2 منٹ رسی۔ بلے، بلے۔ میں آپ کی اس رائے سے ہمیشہ اتفاق رکھوں گا کہ آپ مجھ سے اختلاف رکھ سکیں۔ بالکل۔ تو کہنے کا مطلب یہ، گوشگ ءِ مطلب ایشی کہ تو وتی دلیلانی حوالہ غا چے گوشگ ءَ تو، مطلب منی بھی ایک اوپینین ہے، نادر قدوس بھی اوپینین ہے، تئی ایک اوپینین ہے۔ ما درا شما وتی اوپینین ءَ شیئر کنے، دلیل و دلائل حوالہ غا، ایشی رندا ما شما کنسنسس شت کنے۔ انچو نبی ما کنسنسس شت نہ کنے۔ منی بھی تربیت بی ایس او کرتا، تئی تربیت بی ایس او کرتا، نادر قدوس تربیت بی ایس او کرتا۔ بی ایس او ایمز اور آبجیکٹس چے بوتا، اور مئے نیشنلزم ءِ پیمانہ چنکسے، مئے نیشنلزم ءِ کرائٹیریا چنکسے، ہر کسے وتی ذاتی کردار عمل ءَ چہ ظاہر بی۔ تو ما شمس ءِ منت ءَ زیری، شکریہ ادا کنی کہ باز دیر ءَ شمئے سنگتانی گون حال احوال بھی نہ بوتا، مرچی ما میڈیا ءِ سرا وت مہ وت یک ڈسکشن کنگ ءَ۔ منی ہمے لوٹ بی یا منی خواہش بی کہ اے ڈسکشن جاری و ساری رہے، ما مدلل اندازہ وت دومیا بلوچ نیشنلزم ءِ حوالہ غا، بلوچستان ءِ جغرافیہ ءِ حوالہ غا، بلوچستان ءِ کلچر ءِ زبان ءِ حوالہ غا مارا چون دارگی ایشانا، اے ڈسکشن باقاعدہ جاری و ساری بوئے۔ جی، منتواراں۔ جی، منتواراں واجہ شمئے، ما منت ءَ گراں یک برے پدا شما کہ شما آہتی مئے دیوان ءَ، چوناہا مئے مول و مراد ہمیش انت کہ یک ڈسکشن یے بندات کنگ، یک گپے کہ بازیں کنفیوژن آ، ہما کنفیوژن ہمے شما پیدا کرتگ، شما سے مطلب لیڈرشپ ءَ کہ ہما قیادت ءَ پیدا کرتگاں کہ 2 سال ءَ بعد پدا ہما قیادت ءِ جند ءَ وت یوٹرن زرتا دگہ نیمگے شتا۔ مئے آرگ ءِ مقصد ہمیش انت کہ ہما کنفیوژن، ہما مسئلہ کہ استاں مئے ورناہانی تہا یا کہ چاروکانی تہا، شمئے زبان ءَ کہ اشکنگ ءَ گیشتر آ سیٹسفائی باں یا مطمئن باں یا سرپد باں۔ ما شہ گدان ٹی وی نیمگ ءَ شمئے لک لک منت ءَ گراں کہ شما آہتی مئے دیوان ءَ۔ جی شرفمند، شما اشکنگ ءَ اتیں، ما انچوش کہ ما گو کہ مئے مول و مراد ہمیش ات کہ ما یک تچکیں یک ڈسکشن یے بندات بکناں، پمیشکا ما جتا جتائیں درہائیں مردم ہمیش کہ درو گوشگ ءَ اتاں کہ ما بی ایس او ءِ پیداوار آں، انچوش کہ واجہ رحیم ظفر صاحب ہمے گپ ءَ کنگ ءَ، واجہ شبیر بلوچ ہمے گپ ءَ کنگ ءَ، واجہ محی الدین ہمے گپ ءَ کنگ ءَ، واجہ نادر قدوس ہمے گپ ءَ کنگ ءَ، اور راستیں گپ ہمیش انت کہ واقعی اے بی ایس او ءِ پیداوار آں۔ بلے تو انو گندگ ءَ ئے کہ یکے بی ایس او آزادی ءِ نیمگ ءَ اوشتاتہ، یکے پیپلز پارٹی ءِ تہا، یکے نیشنل پارٹی ءِ تہا ایں اور رحیم ظفر دگہ نیمگے ایں۔ گڑا ایش ہمے مردم کہ قیادت ءِ تہ بوتگاں، مرچی وت یک جاگہ نہ آں، آیا اے ڈسکس نہ لوٹاں، آیاں اے جست نہ لوٹاں کہ ہما سلوگن کہ شما زی مارا داتاں، مرچی پدا آئین سر نہ اوشتاتگے۔ گڑا ہمے ڈسکشنانی ہاترا، ہمے گپانی تچک کنگ و راست کنگ ءِ ہاترا ما جہد کناں کہ ہما لیڈر، کہ ہما قیادت کہ آناں رولے بوتہ بلوچستان ءِ تہ پہ بلوچ سیاست ءَ، آناں ما ہوری ءَ بیاراں بننداریناں تانکہ مئے چاروکاناں، گوشداروکاناں بازیں مان گیشتگیں چیزاں سرپد کرت بکناں۔ گوں ہمے دانکاں دیوان ءِ وھد ءُ پاس ہلاس بی، تا دیم مراگش ءَ زندمان وش با۔